نار. جهز الاندومي وهسه راح نحط البهارات قدامكم. البهارات والحار. نحط الصلصة. شوفوا شلون صار. راح نخلط. عندنا هون طبعا كوبين ماي، اللي يخلص كوبه قبل تكون نهاية التحدي. خلينا نصلي على الحبيب محمد. بسم الله. 1 2 3. هاي راح اخلص. أنا ربحته، ملاك خسرت لأني شاربة مي أكثر مني. نروح للعقاب. عقاب ملاك. عقاب ملاك. يلا فوتي راسك. فوتي. ملاك زعلت وراحت. هاي كانت نهاية الفيديو، ان شاء الله عجبكم الفيديو. لا تنسوا تحطوا لايك، تشتركوا بالقناة وتفعلوا زر الجرس لو وصلكم كل شيء جديد بننزله على القناة. بنحبكم، باي.